شیخ صاحب، دگہ سوالے، سوال اش کہ یکیں ملک ناپرسان مئیگا یلہ دے، باقی جاگہ کہ یک مردمے لیٹ بیتیں، دومی جماعت، سیمی جماعت بیتیں۔ تو ہمے وڑا یکے اگر مدینہ بیتیں یا کہ مکہ مکرمہ بیتیں، اودا لیٹ بی، دومی جماعت کت کن یا کہ نہ؟ جی، حدیث ہستیں کہ ابی ابن کعب بیان فرمانی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، صلاة الرجل مع الرجل ازکی من صلاته وحده، وصلاته مع الرجلين ازکی من صلاته مع الرجل، وما كانوا اکثر فهو احب الی اللہ عز وجل۔ اے حدیث سنن نسائی ءَ روایت کتا، امام البانی ءَ صحیح کتا، ہمے وڑا امام ابو داؤد ءَ روایت کتا، احمد بن حنبل ءَ روایت کتا۔ ءَ بیان فرمانی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ بیان فرمائنت، یک مردمے تنہا نماز بوانی اور یکے گوما دگہ یک مردمے گوں اگاں جماعت بکناں، اے اللہ ءَ محبوب تریں چہ تنہائی ءَ۔ جی۔ ہمے وڑا اگاں دو مردم آئی پشتا بو، اے چمود اللہ ءِ کرا پسند تریں۔ ہرچی کہ مردم گیشتر بوتاں، اللہ ءَ چمود و دوستریں، یعنی جماعت ءِ گوما نماز وانگ۔ حدیث ءَ ہستیں کہ یک روچے رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسجد ءَ نشتگ ءَ، نماز کٹتگ ءَ، یک مردمے مسیت ءَ داخل بو۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ گو، من يتصدق على هذا فيصلي معه، کئے کہ نفلی نماز وانی شی گوما اوشتی تاکہ اے جماعت ءِ گوما نماز بوانی۔ یک مردمے پاد ات، آہی گوں جماعت ءِ گوما نماز وانت، نماز کٹتگ ءَ۔ چدا چہ ہمے معلوم بی اے حدیث عام ایں، مسجد نبوی بی شر، مکہ بی شر، کجام جاگہ بی، انسان وتی دومی جماعت ءَ پدا ونت کت کن، اگاں جماعتے اوشتاتا یا مردمے رستے، اشی تہا ہچ وڑیں ممانعت نیست۔ پاکستان ءَ اشی امکانیت است؟ پاکستان ءَ ہو، ہم بوانے ہر کجا کہ تئی ونت کنے، جاگہ چشیں زانے مسیت ءَ شیں جاہلے نہ نشتہ، تئی جند ءَ چہ مسیت ءَ نہ کشیت تو نہ جا، بہتر ہمشیں جماعت گوما مردم نماز ءَ بوانے۔ اولاً اشیں ترا نیلن، دومی اشیں کہ آ مصلی ءِ سرا امام اولی جماعت کتا، اشی مصلی ءِ سرا ما اوشت، میلا بی بارے چون بی؟ اے ایشانی ہنچیں وسریں ٹہینتگیں گپے کہ ہنچو بیان اش کتگ، شہ ہچ وڑیں حقیقتے نے۔ ہما مصلی کہ امام اوشتاتا نماز وانتا، ءُ دومی جماعت کہ یا دگہ مردمے مسیت ءَ کہ لوٹی جماعت کن، ہما مصلی سرا اوشتات ہم کن، جماعت ہم کت کن، شریعت ءِ تہا، دین ءِ تہا ہچ وڑیں ممانعتے نے۔ اے ہنچیں وسریں ملایانی وتی ٹہینتگیں گپاں کہ پدا دوبارہ آ مصلی سرا دومی جماعت مہ بی۔ شیخ صاحب، اے ملکا کہ جو استیں دومی جماعت نیلاں، تو یک مردمے گندی من جماعت ءَ لیٹ بوتوں، آ وتی لوگا جماعت بکن چون ایں؟ اگاں یک مردمے زاں من مسیت ءَ شتاں، منا جماعت ءَ نیل ءِ امکانے نے، بلے اگاں ہنچیں جاگہے زانتے من دگہ منا مردمے رس من جماعت ءَ واناں بوت کن، گڑا برو۔ بلے اگاں نماز کٹتہ مسیت ءَ، گڑا لوگا جماعت ءَ بوانی بہتر و شرتریں، پرواہ نے۔ پرچا کہ نماز و کٹتہ مسیت ءَ۔ اصل ہمشی کہ مردم وتا ہم اولی جماعت ءَ گون بگیجی۔ اودا کہ پش کپت، پدا لوگ توکا جماعت کا ممانعت نے۔ مہربانی شیخ صاحب، مہربانی، اللہ جزائے خیر بدہ۔ مہربانی، اللہ شو جزائے خیر بدہ۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔